Salam العالم. J'espère que vous allez bien. تكونوا مرتاحين ان شاء الله في ديوركم. Stay at home guys. نتمنى ان شاء الله هاد البلاء هذا يطرفه ان شاء الله في اقرب وقت. ما علينا. المهم الفيديو ديال اليوم غادي تكون faire la distinction, la différence entre le TP, titre de participation, les autres titres immobilisés ou les obligations. Ok, qu'il y a une différence entre les titres de participation et les autres titres immobilisés. Ce sont des actions, يعني ماشي des obligations. qu'il y a une différence غادي نعرفوها. Première des choses qui est un titre de participation. Premièrement, c'est quoi les titres de participation? Ces titres de participation, ils sont des titres de propriété. Ça veut dire يعني ملي كيكون عندك واحد لاكسيون واخدها انت في واحد الشركه، كتكون بروبريتير انت في هذيك الشركه، كتكون بروبريتير ديال اون اكسيون qui te permet d'influencer, d'exercer واحد l'influence على les décisions ديال ديك الشركه. كتكون parmi les actionnaires اللي عندهم واحد le pouvoir. OK. Titre de participation, on a dit la distinction entre titre de participation et autres titres immobilisés. Titre de participation, le nombre d'actions اللي كيشري l'investisseur اللي كتشري انت en tant qu'investisseur كيكون كبير. يعني for example تيكون 40% من لو كابيتال ديال لا سوسيتي ياك. exercer une influence sur la société émettrice de ces titres. انت ملي كتشري واحد لو نومبر كبير ديال لي زاكسيون، نومبر كبير بارابور للكابيتال، راه il te permet d'exercer واحد l'influence على les décisions ديال هذيك الشركه. possession durable. في هاد لو كا كيكون possession durable ماشي بحال لي زوبليغاسيون. حيت لي زوبليغاسيون كتكون سبيكولاتيف، باغا تشري باغا تربح، فهمتي داك الربح السريع. تو سبيكول كومون تريدر، كتشري وباغي تبيع في اقرب وقت. المهم انت اللي يهمك هو الربح، ماشي تانفلونسي لونتربريز وما شغلكش، ما كتدخلش انت كاع في هذاك الشيء ديال. اوكي قلنا le nombre d'actions في titre de participation تيكون le nombre d'actions que l'investisseur a qui تكون كبير par rapport au capital. il exerce واحد l'influence sur la société اللي شراها منها دوك les titres دوك les actions. la possession كتكون durable ou c'est un droit de propriété à but stratégique. droit de propriété, ça veut dire tu es propriétaire, tu es propriétaire بحال واحد من مالكين ديال ديك الشركه. مزيان. autres titres immobilisés, c'est des titres autres que les titres de participation que l'entreprise a l'intention de conserver durablement. يعني هما des titres بحالهم بحال les TP وحتى هما à but de conception, de concevoir pardon هادوك les actions هادوك les titres durablement. ولكن le nombre d'actions اللي كيشري l'investisseur تكون faible par rapport au capital. يعني هو يشاري وصافي بحال انفيستي حاط فلوسو ما باغي انفلونس حتى شي حاجه، وهي حاط فلوسو مثلا غتشري واحد 2% ولا 5% دو كابيتال، حسب لو نومبر ديال لي زاكسيون وكتشريها وصافي وتتحطها بحال شي انفستيسمون. لو نومبر دو droit de propriété يعني كتولي بروبريتير، راك بروبريتير ولكن tu n'exerces pas هذاك l'influence على les décisions stratégiques ديال l'entreprise à but non stratégique. يعني ما انت ما عندكش الفكره ديال انك راه tu veux exercer واحد لو بوفوار على ديك لا سوسيتي، انت تقول لهم زعما لي استراتيجي اللي عندك. و كاين الناس اللي عنده الفلوس ما عنده عقلو ما فيه والو، عنده هو الفلوس باغي انفيستي
ما كيدخلش كاع في لا جيستيون ديال لونتربريز. باغ كونطخ اللي كيشري تي بي تيكون عنده هدف اخر، تيكون عنده هدف ديال انه ولا بروبريتير وماجوريتير. يقد ما يكونش ماجوريتير ولكن عنده واحد البورسونتاج كبير اللي غادي يخول ليه انه تا هو يوافق ولا ما يوافقش على لي ديسيزيون اللي كياخذهم الكونساي دادمينستراسيون ولا تيكون في لادمينستراسيون، شي حاجه بحال هكا. اوتر تيتر موبيليزي ما كيكونش عنده هذا لو بوفوار، هو كيشري باغي يحط هو موش سكاره كيجي يحط الفلوس وتيريح كيتسنى لي ديفيدوند وداكشي اللي كيجيبو ليه. ملي غادي يطلع لو كور مثلا يقد يعاود يبيع مو شغلو هذا. لي زوبليغاسيون لا ديفيرونس اللي كاينه بيناتهم هو ان لي تيتر دو بارتيسيباسيون و اوتر تيتر ايموبيليزي هما سي دي تيتر دو بروبريتي كيخولوا لك واحد الدغوا دو بروبريتي كتولي بروبريتير في لونتربريز ولا لا سوسيتي. اما لي زوبليغاسيون il te permet d'avoir le droit, c'est un droit de comment dirais-je, بحال de créance كتولي كتسال ديك الشركه ياك. هي الشركه كيكون عندها مثلا الى بيزوان دو فينانسمون خصها الفلوس، كتخرج واحد لي زوبليغاسيون واحد لومبران اوبليغاتير ياك. هذاك لومبران اوبليغاتير عنده لي البري ديميسيون، عنده المسائل ديالو فالور فينال اللعيبات. الانفستيسور كيدخل هو البوت اللي عنده هو سبيكولاسيون، باغي يشري ويعاود كيفاش يشري قد يعاود يبيع لوبليغاسيون ويقد يكونسيرفيها تياخذ فلوسو، حيت لوبليغاسيون تكون فيها لا ديوغي كتاخدها كتكون عندك بحال ان تيتر دو كريونس. انت كتسال الشركه كيعطيهم الفلوس تعطيوك لوبليغاسيون كتسنى ليشيونس كيعاودوا يرجعوا لك الفلوس بلي زانتيري والمسائل. دونك لي زوبليغاسيون droit de créance avec but non stratégique مزيان à but de spéculation bien sûr. في هذا لو كا عندنا l'emprunt مي تيكون réalisé au pair. ça veut dire quoi au pair؟ اش بقى تسمع au pair non au pair؟ au pair ملي كتكون l'émission ديال l'emprunt ملي لونتربريز كدير ليميسيون ديال لونبران لا سوسكريبسيون. الناس اللي قاريين اوغمونطاسيون د كابيتال يعني كيفاش تدخل كتشري لا سوسكريبسيون كتكون اون توتاليتي. و ملي كيكون امبران رياليزي نون او بير لا سوسكريبسيون ما كتكونش اون توتاليتي. مثلا هي لا سوسيتي الا ايمي 1000 اوبليغاسيون كتلقى غير 900 كي سون سوسكري. دونك ما عندها ما دير هي صافي هادي بحال تخرج غير هادوك اللي كي سون سوسكري. ايوا سيدنا هذا هي لا ديفيرونس انتر هادي 3 تيب دو تيتر. نديرو ان ريكاب. قلنا لي تي بي كيكون لو نومبر داكسيون كبير كيكون انفلونس انفستيسور يقدر ولا لاسوسيي ولا لو بروبريتير تي انفلونس لي ديسيزيون استراتيجيك د لونتربريز عنده واحد لو بوت استراتيجيك. اوتر تيتر ايموبيليزي سي درو د بروبريتي حتى هي ولكن ما كيكونش لو بوت استراتيجيك يعني شاريه باش يشري باش يعاود فيهم البيع ولا شي حاجه ولا يستافد من لي ديفيدوند. ما تيكونش بوت استراتيجيك بحال دابا يدخل يانفلونسي لي ديسيزيون ديال الكونساي دادمينستراسيون ولا شي حاجه ولا لا جيستيون ما كيدخلش في لا جيستيون. لي زوبليغاسيون ماشي تيتر دو بروبريتي سي ان تيتر دو كريونس كتاخدو اون كونتربارتي ديال واحد لي زانتيري كيتجمع داكشي في الاخر تيعطيوه لك كتربح. فوالا لو بوت سي دو سبيكولي وكتربح في الاخر. شوفوا دي زيكزارسيس ولا دي زيكزامبل. alors la société MAD a acquis le 4-6N-1 4000 actions de la société FAN. يعني لا سوسيتي الاولى ماد هي اللي شراتو، لا سوسيتي فان هي لا سوسيتي اللي باعش. لو كابيتال ديال لا سوسيتي فان هو il est constitué de 10 000 actions. Le prix d'acquisition 110. Les commissions payées par chèque bancaire. Les commissions mais services bancaires. alors كيفاش غندوزو شنو بعدا شنو كيتسموا هاد لي زاكسيون؟ on a dit que les actions راه مقسمين لجوج.
qui est les TP, que les autres titres immobilisés. TP, titre de propriété. Titre de participation, pardon. Alors, 4000 actions, men 10 000 actions. Ça veut dire, il y a 40%. Normalement, 40%, كتمثل واحد البورسونتاج اللي كبير من le capital. Donc, في هذا le cas, عندنا titre de participation. Donc, la comptabilisation, شنو غادي ندوزو في les écritures, غادي ندوزو titre de participation. هو اللي غنشوفو دابا. Alors, les TP, services bancaires, état TVA récupérable sur charge sur les services bancaires et la banque. Les TP, شحال قالوا لنا عندنا؟ خدينا 4000 actions, le prix d'acquisition كان هو 110. دونك غنشدو 4000 actions نضربوها في 110 غتعطينا 440,000. سي بون. 440,000. Les services bancaires à hauteur de 1450. l'état TVA récupérable نعتبرو 10%, نديرو لها voilà. et la banque غادي يكون فيها le total غادي يكون 1000 كون بعدا 1000. c'est bon. 589,25. J'espère qu'on le calcule au head. Deuxième cas. Le 9,9 N-2, la société achète 800 actions dont le capital est composé de 30 000 actions. Il est 800 actions. من 32 000 actions راه قليل بزاف, ولكن سي دي اكسيون. دونك فاش غيدخلوا في autre titre immobilisé. Le prix d'acquisition هو 85. la commission هي 800 درهم. Alors, la correction ديال لو كا غادي تكون هي on va débiter action, la autre titre immobilisé, la classe 6 6114. Le montant de l'achat les هو 800 fois 85. service bancaire غادي نحطو le montant les هو 800. pardon 800. l'état TVA غادي تكون 10%, la banque غادي يكون فيها le total. Troisième cas, dans le 10 N-2, la société achète 200 obligations. La société اشترتهم ب 98 درهم le titre. La valeur nominale est 100, rapportant un intérêt de 6%. Frais d'acquisition 300. Alors, concernant les obligations, on a le débit titre immobilisé ou la obligation, le compte 2481. Comment dirais-je, le montant GL, les obligations est 200 fois le prix qu'on a payé, le prix de cession. Le titre, les 98, service bancaire 300, comme mentionné, les frais d'acquisition, l'état TVA récupérable sur charge 30, et la banque la somme داكشي اللي غادي يخلص l'investisseur. هذا هو الفرق اللي كاين بين les trois types de titres. Pour récapituler les titres de participation
c'est pour la prise de contrôle de la société, donc impacter les décisions de la société. Les autres titres immobilisés, c'est un placement de trésorerie à terme qui est فلوس pour investir, donc c'est à terme. Les obligations, c'est spéculatif, des opérations spéculatives qui بغير ربح دغيا. هذا هو le cours ديال اليوم. j'espère que le cours الجاي يكون على les l'emprunt obligataire. ان شاء الله غادي يكون l'emprunt obligataire يكون des exemples. زعما c'est de la pratique نشوفوا داكشي كيفاش تيتخدم. و voilà, j'espère تكونوا مزيان. n'oubliez pas de liker la vidéo إلا عجباتكم. المهم خوتي تهلاو فراسكم. ciao.